منهنجو تعلق جيئن ادا ٻڌايو ته ڏوڪريء کان آهي. منهنجو اسٽارٽ ڏوڪريء کان ٿيو ۽ مانجو تعلق ان مطلب زميندار گهراڻي سان هو جنهن دور ۾ عورتن جي ايجوڪيشن جو ڪانسيپٽ ئي نه هو ته ڇوڪري پڙهي ڪندي ڇا، ڪهڙو ڪم ڪندي، ڪهڙو ڪمائي کارائيندي. سو بهرحال منهنجي تعليمي سفر ۾ منهنجي امڙ جو وڏو ڪردار رهيو. مان ابتدائي تعليم مئٽرڪ تائين جيڪو آ ڏوڪريء مان حاصل ڪئي. ان کان پوء جيڪو آ پنهنجي امڙ جي شهر رتوديرو ويس، ڇو ته ڏوڪريء ۾ گرلس ڪاليج نه هيو ۽ اتي مسئلا هيا. مان ماسٽر سنڌي لٽريچر ۾ ڪئي ۽ ان دوران مان گورنمينٽ اسڪول ۾ ايز اي ٽيچر به ڪم ڪرڻ اسٽارٽ ڪيو. نائنٽي نائن ۾ جيڪو آ منهنجي شادي ٿي ۽ شادي کان پوء مان ڪراچي شفٽ ٿيم. اتان مان وڪالت جي ڊگري حاصل ڪئي، ڇو ته مون کي هڪڙو جنون هيو ته ڪم ڪرڻو آ، پڙهڻو آ، اڳتي وڌڻو آ. 2004 ۾ مون پهرين امپورٽ ايڪسپورٽ جي پنهنجي ڪمپني ٺاهي. 2005 ۾ جڏهن منهنجو ڪميونٽيء سان ڪم ڪرڻ جو جيڪو اسٽارٽ ٿيو اهو 2005 ۾ مان پنهنجي ڳوٺ ويس. اتي پنهنجي هڪڙي دوست سان گڏجي هڪڙي گهر ۾ ويم. اتي هڪڙي مطلب اسان جي عورت هئي جيڪا نون مهينن جي اميد سان هئي ۽ ايڏو سٺو سرڪل دسترخوان تي ويٺي ٺاهي پئي، پر ان وٽ پئسا نه هيا. ڪنهن سان ڳالهه پئي ڪري ته مون وٽ پئسا نه آهن ته مان جيڪو آهي پنهنجو علاج ڪرائي سگهان يا ڊاڪٽر ڏي وڃي سگهان. ته ان وقت مون کي اهو خيال آيو ته مان هن جي مدد ڪيان، پر مدد ڪرڻ جو ڪيئن ڪيان، ڇا چوان ان کي. مون پنهنجي دوست کان اهو ڪپڙو ورتو. مان چيو ادي هن تي جيترا سرڪل اچن ٿا بغير سوچي سمجهي تون ٺاهه، هي توکي 2000 ايڊوانس آ، پر پهريان پنهنجو علاج ڪرائي. جڏهن ان اهي سرڪل ٺاهيا ۽ مان کي ڏنئي ۽ مان ان تي ڪجهه شرٽون ڊزائن ڪري ڪراچي ڪلب ۾ جڏهن پنهنجي دوستن کي اهي ڏيکاريون، اهي ته اڌ ڪلاڪ ۾ سيل ٿي ويون ۽ معاوضو به سٺو مليو. ان کان پوء مون 2006 ۾ پنهنجي ٻي ڪمپنيء جو بنياد وڌو سندرتاس ڪليڪشن جي نالي سان. ڇو ته ان وقت منهنجو مقصد ۽ سوچ اها هئي ته مان پنهنجي جيڪو سنڌي عورتن جي مهارت اهي انهن کي ڪاروبار جي سکيا ڏيان، انهن کي مطلب ملڪ ۾ دنيا ۾ کڻي وڃان. هن وقت تقريبن 6000 عورتون آهن سنڌ جي مختلف ڊسٽرڪٽس ۾ جن سان گڏ مان ڪم پئي ڪيان ۽ منهنجي جدوجهد جي ڪهاڻي ته تمام ڊگهي آهي، ليڪن ٽائيم تمام گهٽ آهي، ان جي ڪري مان صرف اهو ٻڌائڻ چاهيان ٿي ته ڏوڪري شهر کان مان سفر ڪندي دنيا جي ڪيترن ملڪن ۾ ويم، ان ۾ ڪاروبار ڪيا ۽ جيڪو آ پنهنجي عورتن جي جيڪو آ بزنس جي لاء ڪم ڪيو. مان ڪرا هن وقت ڪراچي چيمبر آف ڪامرس جي جيڪو دنيا جو مطلب اسان جي پاڪستان جو وڏي کان وڏو چيمبر آ ان جي مينيجنگ ڪميٽي ۾ رهي آهيان، هن وقت سينيئر ايڊوائزر به آهيان. ان کان علاوه Pakistan Afghanistan joint chamber of commerce جي فارمر ڊائريڪٽر به آهيان. ٻيو مان کي اها خوشي ٿيندي ٻڌائيندي ته سنڌ جي مان پهرين عورت آهيان جنهن کي آئيوڪ فائونڊيشن يو ايس اي 2016 ۾ بيسٽ بزنس وومين جو ايوارڊ ڏنو ۽ مانجي جيڪا جيئن ٻڌايان ادا جن ته ٽيڪسٽائل آهي جيڪا مان هڪڙو پنهنجو ڇو ته مان ڪاروباري ذهنت جي آهيان، هڪ ڪمپني ٻي وري ٽين، ان ۾ مان اهو ڪيو آهي پنهنجي قوم جي لاء يا پنهنجي ماڻهن جي لاء ته ايٽي پرسنٽ جيڪي مون وٽ ڪاريگر آهن اهي سڀ سنڌي ۽ انهن کي رهائش ڏني ويندي آهي، کاڌو پيتو ڏنو ويندو آهي ۽ ان اهو انهن جي ئي پئسن مان وري پوء ايڊجسٽ به ٿيندو آهي، ليڪن اسٽارٽنگ ۾ انهن جي اها هيلپ ڪندي آهيان. بس اهو منهنجو سفر آهي ته مان پنهنجي سنڌ جي اجرڪ، سنڌ جو هنر، سنڌ جي ماڻهن لاء ڪجهه ڪري سگهان. مان توهان کان اجازت وٺندم شاهه سائين جي هن شعر سان ته سائيم سدائيم ڪري مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪري. شڪريه.